سلام تعنا بالليل خبركم تخطاتلتي تلفزيون دمص ويانا تግራይ ዕለታው ዜና እንሆ ጅግና ሰራዊት ትግራይን ህዝብ ትግራይን በዘለዎ መጽኑዕን ታሪኻውን ምትእስሳር ብዝብገስ ኣብ ልዕሊ ወረርቲ ሓይልታት ዓወት ኣብ ልዕሊ ዓወት እናተጎናጸፉ ከም ዝኾኑ ነበርቲ ዞባ ማእከል ትግራይ ተዛሪቦም ኣለዉ ዮሐንስ ብርሃነ ካብ ሓራ መሬት ተወሳኸ ጸብጻብ ኣዳሊልና ኣለዉ ሰራዊት ትግራይ ካብ ዋና ተማዓራሪ ካብ ምክልኻልን ደባይ ውግን ሰጊሩ ሎሚ ናብ ዝለዓለ መጥቃዓይነትና ተሰጋገረ ኣብ ኩሎም ግንባራት ኣብ ልዕሊ ጸላኢ ሰፍ ገዚብል ወቅዒት እናዓረፈ ወረርቲ ሓይልታት ንሓንሳን መወዳእታን ናብ ዝቅበርሉ ደረጃ ተቃሪቦም ኣለዉ እዚ መሰረት ብምግባር ንመሰለ ዓርሶ ውሳነ ህዝባ ንቃለስ ትግራይ መቃወር መድረሃት ሓይልታት እምበር ንዓንደረቶም ኣይትኸውንን ዝብልን ካልኦቱን ወጣን ጅግነትን ህዝብና ሰራዊታን ዝገልጹ መሪ ሓሳባት ዘለዎም ጭርሖታት ዝሓዙ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ትግራይን ኣዘዝቲ ግንባራትን ላዕለዎት ኣመራርሓ ውድብ ሕወሓትን መንግስቲ ትግራይን ነባራይ ህዝብና ይተኸባብን ካብ ዝተፈላለዩ ክፍላት ሰራዊታት ዝተውፃፁ ኣባላት ጅግና ሰራዊት ትግራይ ዝተረኸብሉ ወሳኒ ፖለቲካዊ መድረኽ ኣብዚ ሰሙዚ ተሳሪጡ ኣብቲ ናብ ወሳኒ ምዕራፍ ዘሰጋገሩ ፖለቲካዊ መድረኽ ዝተረኸቡ ወከልቲ ነበርቲ ናይ ተኸባቢ ጅግና ሰራዊት ትግራይ ነቲ ዝነበረ ጽልምት እናጋለየ ናብ ዝሕዚ በፅሕናሉ ዘለና ዋግዋጎ ብርሃን ዓወት ክንበፅሕ ክኢልና ኢና ድሕሪ ምባል ሕዚ እውን ጅግና ሰራዊትና ኣብ ዘካይዶም ኩሎም ወታደራዊ ወፍርታት ለምውን ከም ቀደምና ዘይኒ ንከስዕር ደጀን ኮይና ኣብ ጎድንኻ ኣለና ክብሉ ህዝባዊ ውፍይነቶም ዳግም ኣረጋጊፆም ቦቱ ህዝቢ ኮይነ ድማ ከዓ ናኹም ጀጋኑ ኣንበሳታት ንድሕንነት ህዝብን መንነት ህዝብን ንመስዋዕቲ ክብሪ ህይወትኩም ማዕሊፍኩም ዝሃብኩም ጀጋኑ ክብርኹም ይመስገን ከምኡ ከዓ እቲ ወላዲኹም ይኹን እቲ ንእሽተይ ሓውኩም ድማ ናትኩም ካን ከይዓፅፍ እቲ ወላዲ ዕጥቅኹም ስንቅኹም እማኹም ኣብ ምድላው ይርከብ ንእሽተይ ሓውኩም እውን ንግንባር ከማኹም መፅዩ እቲ መስርዕ ከይዛሪ ናባኹም ንክስለፍ ድማ ንሕና ብዝነበረና ተመክሮ እውን ንብምትብባዕ ፀላእታዊ ርእሰይና ዝገብርዎ ዘለዉ ግፍዕ ድማ ነዚ ብምርኣይ እውን ባዕሉ ትሪእዎ ዘለኹም ንጎንዎ ማንም ባሪሽመት ይኹን ካድረ ዘያላዓሎ ከምኡ ሕጂ ዘመነሰይ ይኸው ምስክር መንነቱን ምስክር ናይ ትግራውነቱ ስለ ዝኾነ እሞ እቲ ቁሩ ኣይተረዳይ ይኾን ወይ ድማ ክቕኒድ እየ ዝብል ተሃልዩውን ምንም መቐነይ እስካብ ዘይብልና ታሪክ ሰሪዕና ኢና ንቕኒ እምበር ታሪክ ከይሰራሕካ ድማ ፀላይ ምንም ዘይቕነይ ስለ ዝኾነ መንእሰይ እውን ናባኹም ክስለፍ እንገብር ኢና ኣብኡ ብምጥቕላል ኣየኹም ሰራዊት ኣየኹም ጀጋኑ ትማልን ኣያታትኩም ትማልን ኣሕዋትኩም ፀላትና ኣብ ድርጊት ተመርኪሶም ኣድለን ዘየለና ተዋረም ኣካቲቶም ሰራዊት ኣካቲቶም ናና ንምጥፋእ ናይ ከ ዘይኮነስ 1977 እውን ደርፍን ድርግን ንኣና ንምህላክ ዝያዝመትዎ ነገር የለን ሎሚ እውን ብርካ ዝፈጠርናሉ ተሻጢሮም ድማ ናይ ደርጋውያን ተረፍ መረብ ንኣና መንነትናን ተጋሩ ንምጥፋእ ዝወሰንዎ ይኸው ብጀጋኑ ደቀና ንሕና እውን ካብ ምሉእ ዝበለ ድማ በዛ በትርና በዛ ደንጎለናን ኣይለኮምን ንኣኹም ግን ዕጥቂ ስንቂ ጫማኹም ክዳንኩም ብቃል ህዝቢ ቃል ከኣትወልኩም ይፈቱ ኣይኹም ኣብ ጎንኩም ኣለና ንመንነትና ንድሕነትናን بغسلنا تقرأي السعر يا غني ኣብቲ ናብ ወሳኒ ምዕራፍ ዝተሰጋገር ፖለቲካዊ መድረኽ ዝተረኸቡ ሓደ ኣባል ማእከላይ ኮሚቴን ላዕለዋይ ኣመራርሓ ውድብን መንግስትን ትግራይ ህዝቢ ትግራይ ዝኸፍሎ ዘለዎ መስዋዕቲ መሰል ዓርሶ ውሳንኡ ንምርጋፅ ስለ ዝኾነ ኣብዚ እውን ንሰራዊትናን ህዝብናን ማይን ፀባን ኮይኑ ንሰራዊት ጉጅለ ፋሽስት ኣብይ ኣሕመድ ንዕሱብ ባዕዳ ወራሪ ሰራዊት ውልቀ መለኸ ኢሳያስ ኣፈወርቅን ንተስተካካይ ወራሪ ሓይሊ ኣምሓራን ሙሉእ ብሙሉእ ኣብ መሬት ትግራይ ንምቕባር ሕዚ እውን እምነትና ኣብ ቅልፅም ህዝብናን ሰራዊትናን ምዃኑ ሓቢሮም ዳኸርኩም ኣመራርሓ ግንባርን ደጀን ሰዋርኩም ተገለስራ ኣቐዲመ ብሽም ህዝቢ
وأنا المتعهم وأنا أخلقهم لما عمسي كانت الدوما بدرة عادتنا أستمعنا لوفرتات وإذن أتفوق بس عقنا طول الزراء أولنا مسيحا ثلاثنا دار أخلاق نرقى الدوان هذا زيون بالفرق عقنا ويكون سراويتنا فتحت أفسد حاتو تتحرى المصاصف برا أصواتو الناقرات فشيش على كلام أول نفرر عدد مدرسة فريقين تذكرين لو كان مخرج خلاق الوحمة تذكرين أقول بعد ذلك ربنا فشيش على كلام أول زحت عدد فرحة فريقين عندما أرمي أربعة بار كم حدا وفرين على الذكاري مثل الدوم استوعنا مع الذكاري الزدما سواء فرحوا عبر الحرم أي كنبارن سايد سناي أرمى خلقا أي ذكاري منع قينو كم ذكرا كم حدا وفرين في مطلع لومو كما غيرنا أنا نغبر لهم إلينا ونحن هذا كواكب المعارف درخنا غيركم أكتوبر وما كواكب المعارف اليوم بعد تعدل على هؤلاء بعد نحن الدار وإلينا صبوا نحن أولا وخمسة إلينا الرزق هذه أنا ما روحت مع المبارزة الدار والما كبر المبارزين الزنا أبتينا بوستاني بوليتيكاو معرفون وتعدروا عوضات زستجاجر بوليتيكاو مدرخ كابز تفرالي كفرات سراوتاتن أهابتاتن سوساتو أبلاكتيناتن بحال حواتن نفي بوليتيكاوي مدرخ زجلسو زتفراليو كيناتو بسرحاتن مرئتاتن أقربهم يوم حلوتنا لحنتنا بغلطنا تقراي تسعر وكيل دمتوانا تقراي كبحا ماري تقراي يوحنا سبحانه أب كتما حوزين كبابيون بأما إزغط عروسبات أب زتفلاليو سفراتات كبز تقابرو تقليت لهم أبتم زحلفو شوعات عوارح أب حوزين كبابيون تدغاغامي وقعات كم تتقبرن بزوحات سلاماوያን ሰባት ድማ ብደብዳበ ከቢድ ብረት ከም ዝተቀተሉን ድምጺ ኣሜሪካ ጸብጺቡሎም ኣብዚ ብዙሕ ግዜ ደብዳበ ተፈጺሙ እዩ ህፃናት ተቀቲሎም እዮም ገዛውቲ እውን ዓኒ እዩ ክብላ ሓንቲ ነባሪት ከተማ ሓውዜን ተዛሪበን ብሰንኪ እቶም ዝተፈጸሙ ደብዳባት ከባቢ 200 ሰባት ከም ዝተቀተሉን ኣብ 20 ዝተፈላልዩ ስፍራታት ከም ዝተቀበሩን እቲ ዜና ሓቢሩሎም ويزرو لتاي جرماي مس قال نبرتي حوزين بمخان فوق أدو تسطيحون زقني ريساتات كم زقبرها قليس أنين ريساتات شو عدت شمونت معلتات تسطيحو حما أجانا مس فترن حاسخاتاتون مس وررون نابيت كريستيان وسيدنا نقبرو زحق زلنا سببون سلازس عنا قال سبات تأخاخيبنا حمد دبا عالبيسنا يو بمبال كدم حمد دبا مفتسامو حدا كاهن ماسي أومت أولا تفتحات كم زقبرو ويزرو لتاي عردي أنين اتقتلت كم زقتلن أب قربا أوان شوعات سبات كم زقبران ون وسيخان حبيرانيان أب كتما حوزين كبيد عنوات كم زوردن هنسعاتاتن مسمرات ماي اتا كتما بزحزن منقدي كم زعنون نبرت حوزين دما نسراح البونتن تسميتن كم زتقالعو اتتصابصاب حبيروم بحيلتات وررتي نصوتاو متقعت حويسو بزح قفعتات زبصحن دق انستيو تግራይ تخرميخا كاب منبع مقلاس بممراጽ ناب ميدا يوردالوا ابز ጉዳይ ዘድ حبጽ ጸብጻብ ካብ حرا مريت بصحنا كم سعب كنقربوينا ደቂ ኣንስትዮ ትግራይ ብሰራዊት ውልቀ መላኺት ያሳፈርቅን ፋሽስታዊ ኣብይ ኣሕመድን ክብረን ተመንጽአን እየን ዕድመ ሃይማኖት ከይፈለዩ ከራኽትዎንን ክሳብ ህይወት ምስኣን ከብፅሕዎንን እውን ዓለም ተዓዚባቶም እዚ እናርኣያ ከፍ ክብላ ዘይመረፃ ናብ ሓራ መሬት ትግራይ ዝወፃ ተቓልቲ ደቂ ኣንስትዮ ሞት ዘይተርፍ ብኽብሪ ንመንነትካ ምቅላት ይሓይሽ ይብላ ሓንቲ ነራ ሕምንቲ ብሽድሽተ ደፊሮማ ካብ ዓብይ ትዳር ወሪዱ خلاص هذا الزيارة ثم كان مجمرة في الكلام إذا ما ممكن مسحد وقت ثم قالت قاعدة مع هذا مسرعوا ممكن تمصر تمرح قاعدة جينا معتهم جزء ما في حنا نحنا جزايو أو قد يفهم خيرهم عند خاني رات نفس الشريكي دفيرهم ما خلفته أكبر خوفي لهم أحب نوصل ما نقصد زارة بيرهم ما نقول نحتاج جاله ولا حنا دحنا إننا شو حتى واحد مستعني راح زي مسرع كوزين على تايلو كبر جزء تعدي خمسة برخمس إيش ولا يموت ولا يزيخونا في الكاتب إحنا اللي مهات الليلة أنا حاولت إنه زينا زينا ليش
أنا زود أخذ المانيات بزح نتحدى جبت كأدرية وزحت قرارتنا جبارات من ذي فوت جباراتون أكيد منا دفي ومي دقة أنا ده نحواتي نعلم كل زي ما نسي نرخ إذا تركت حدريت على السيدة أنستيو تغري غاليسا كوران كمل ساعة بقطعون جالي ثانيا أنستيو زعلوا فأنا بزهم كان كنت الدفرة بدوت منم نجار اللي نبي أو زيت أنكر كابو فيسكا مخولينا مسودات معرة نصرح بزهم كنت الدفرة إذن أنا إذا كان سيزنا رجل مثلنا لدقوم منع وتعزل كان كان يحكي تقرأي زعلوا أنا الدجن زلوا مالتي كم دك أنا سينة أنا جيت أنا كوفي لمسي بستجن زي إحنا علوه فأنا درخا فأنا سحوات المهان مالتي الذي كم حواتين درخا ودين قال استعانوا ولا صحلي في ذلك عدجان زخانة تقرأي تدو كتراخص مرأي أزي زغط قوان تخنا كانت بصنعات جننة زي حمادك أنستيو مسبوطة ناب ميدا بغفر القروة أوان عاود كان زحفة جدا يلينين إذن تقدر تيدك أنستيو حالواتنا ندحنتنا بغلطنا وكيل دمسويان تقرأي كاب حرام ريك تقرأي خبر وزبانا ورجع زي سكالو جمغي تاريخنا وجمغي حبرنا زي حسس بزلولو حالواتنا دحننتنا بقلص أمن قلزمنا بيطوى بحيلي من قد انتقلت عنا سقروا ببالحق نسقروا بعقلي زيناتاتنا حزوننا قصليهم حزب تግራይ አንጻር ወረርቲ ኣብ ዝካየድ ዘሎ ኩለ መዳው ቃልሲን ደጀን ህዝብና መተካእታ ዘይብሉ ግደ እናተጻወተ እዩ ኣብ ደጀን ዘሎ ህዝብና ንጅግና ሰራዊት ትግራይ ብዛዕባ ዝገብሮ ዘሎም ሰፊሕ ዝኾነ ድጋፍ ዝምልከት ጸብጻብ ካብ ሓራ መሬት ከም ስዕብ ኣዋዲዱ ከቅርበልና እዩ ህዝብ ትግራይ አንጻር መንነቱን ዘርኡን ዘቕንዐ ብውሽጣውን ግዳማውን ሓይልታት ዝተሰነየ ወራር ተፈጺሞን ተብቅዕ ኣይተንበርከኸን እኳ ደኣስ ኣመና ሓሪኑ صلاتون خحفرن نحنسابن نحوارن نخابرن كل مداو قالسي يقبرلهم حزب تግራይ أبرسون حزباو كينات يزلو حزباو كينات انتلعل سانجت سراويت كوينو زعنجل دما دجل سراويت اللهم كم نبو خوينا نسمح لنا أنا مؤنا خوينا قبنا الحدث نتي صومو قنيو أو قعزو قنيو ولاين بامكته حاري إذا تحناكم خذوا قال فنو نحنا أبي أخوينا مؤنا خوينا ذن ذكرنا عبدنا نسب كله أو موفاي بعلو شكلنا في لاي سكوا ولا فراوتون الناس تلاقي هاي لا وقي هذا بتعمل تحاور يقع انت زي بدي لك تفهمكم بتعاود راح تنفع انا قوت هنا انكم راح يقع انت زي بدي لنا هذي بزلوه عامل بزلوه لكن سراوي زي يقول النجار يلن إنه ليش كثرن سافر زلي على ما يهون كالي هون من قدم حباري هون شكل متحباري هون زي تعاوننا نفعات هو المخيات بتعمل خيز الأيوم قداي دجن انتلعل دجن زي يخونو نجار يلن دجن سراوي تقراي زي يقربو نجار يلن حاجة ذاتو عينتات علوه اللي بخداونت عتقي زرع ملش على اللي يستوى هون نجارات حبرتها ليتن كتن تقتل زلوه نوضعه بمصاد يكون بمعرب يكون يستفر له يتعمل يستفر له لوغون نادالنا اينا نجراغون نادالنا اينا كل ነገር ዝመጣና نادالنا اينا نصنح وعطون وقعه دره سوقه لابنا له زلمات ايدنا احنا نسول ايتن بركخال سعودكن سنكنس اي انسن حرف ولس لزلوه وشغلنا بمن هزاف له هونه معري احنا حزب تግራይ ካብ ክፍዕኛታት ሓራን ክወፅእ ግደደጀን ሰራዊት ልዑል እጃም ከም ዘለዎ ዛምኑ ዞም ወገናት ህዝቢ ትግራይ ፀላቱን ሓዋሩን ክኻብር ሓድነቱ ስቲሙ ንኽቃለስ እቶም ኣብ ስራሕቲ ደጀን ከተሓባበሩ ዝረኸብናዮም ወገናት ገሊፆም እዮም ዘለዎ ዓቕሚ ንትውድብ ንምርጋፍ ወይ ድማ ንፋሽታዊ ዝኾነ ስርዓት ንዝምታ ለይትን ቀትን ክፃር ኣለዎ ለይትን ቀትን ክፃር ኣለዎ ክፃለፍ ኣለዎ ክሓጥቕ ኣለዎ ክወፍር ኣለዎ بكل ذريعة من الليش يجبرون له تعويتهم كاليهم تعويتهم يلين سيدري زلة سيدفق زلة بعلو صفون لازم تدرك شو تنزل له يعبر له ده اللي ما
نظام وررت حالتا اليوم قرا ساعات نوطاقل كله صنعاتيو وقال في اللوز يتغرا كله زلنا خنا وفينا ولادنا قول فينا عينا وفينا عينا الضور ما نيو نتعوتوا يمصلوا الضغني انا يودنالو نيو يوم تفهملنا حزبون كن عقوتنا يزلهو دجن سراويت عنقل دجن أورا سراويت عقز دجن سراويت يصلل دجن سراويت تግራይ كل ነገር ይው አክሊሉ ዘሚካኤልም ወኪል ድምጽ አነ ትግራይ ታብ حرامري ትግራይ ሓለዋትና እንድሕነትናን ብግልጽምናም አሞዳታም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ወረዳ ቃፍታ ሕሞራ ዝርከቡ ነበርቲ ሓደጋ ጥሜት አንጸላሊዎም ከም ዘለዎ ተሓቢሩሎም ኣብ ወረዳ ቃፍታ ሕሞራ ዘለው ወገናት ዝበልዕዎ ቀለቦም ከም ዝተወደአን ረዲኤት ድማ ከም ዘይረኸቦም ኣፍሊጦም ሓደ ወሃብ ርእይቶም ንሕና ገባራቲና እኽልና ከፍትናን ብሸፋቱ ተወሲዱ እዩ ዋላ ሓደ ዝብላዕ ይብልናን ከም ዝበሉም ቢቢሲ ትግርኛ ጸብጺቡሎም እዞም ኣብቲ ተስፋሕፋሕ ሓይሊ ትምክሕቲ ክልል ኣምሓራ በወራር ዝሓዞ ምዕራብ ትግራይ ዝርከቡ ወገናት ናብቲ ዝተረፈ ክፋል ትግራይ ከይጓዓዙ ግልጋሎት መጓዓዝያ ከም ዘየለም ዕጡቃት ሚሊሻታት ኣምሓራ ድማ ከም ዝኸልከልዎምን ኣብ ከባቢኦም ድማ ከቢድ ሓደጋ ጥሜት አንጸላልዩ ከም ዘሎም ብምሕባር ኩሎም ብጥሜት ይህሰዩ ሞቶም እውን ይጽበዩ ከም ዘለው ገሊጾም ኣለው باركز خبركم تملكتنا نلومي زحرنا لكم زيناتات أبزي ودينا لنا أب خلقوت تمسلسل تزعباتات مليسنا كنقانئنا كساب شعوم سلام حلواتنا ندحن النتنا نبقى لصمنا تقراي تسعر